لاوارث ہے ساݙا کوئی کینی، جیویں ظلم کما تیݙی ہی مرضی ہے۔ لاوارث ہاں ساݙا کوئی کینی، جیویں ظلم کما تیݙی مرضی ہے۔ السلام علیکم، میں الطاف بلوچ تے تہاݙے میرا یوٹیوب چینل۔ تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کرینے اڄ دی ویڈیو۔ تے اساں اتھوں ݙکھینے ہیں اپݨے علاقے دا ماحول شول، تے اتھوں دا موسم ݙکھینے ہیں، تے باقی وی تہاکوں سب کجھ اڳاں ݙکھینے، تساں ساݙے نال رہوݨا ہے۔ تے تساں دوستاں دی بڑی مہربانی جیڑھے ساکوں سپورٹ کریندے پئے وے انشاءاللہ۔ تے تساں ساکوں کامیاب کرݨا ہے۔ اڳے جتنے وݙے یوٹیوبر کامیاب ہن، او ساݙی وجہ نال کامیاب ہن، اساں انہاں کوں سپورٹ کیتا ہے۔ تے ہک ڳالھ میں تہاکوں ٻئی شیئر کرݨا چاہنا کہ جیڑھے وݙے یوٹیوبر ہن تے او مثلاً کترا بھئی پیسہ شیسہ آ ڳئے یا سبسکرائبر اتنے زیادہ تھی ڳئے کہ او ہݨ غریباں دی ڳالھ وی نہیں سݨدے انشاءاللہ۔ تے اساں انشاءاللہ پوری سپورٹ کریسوں تہاکوں۔ تاں اے ٻیٹھے وݙا گھݨ پہاڑی، جیڑھا پہاڑی گھݨ ہوندے، او ٻیٹھا وے، ݙیکھ گھنو اڄ۔ ٻیٹھے بالکل ٹاہلی دے اُتے، یعنی کہ شیشم دے درخت دے اُتے ٻیٹھے بالکل۔ تے ٻہوں ہی خطرناک ہوندا وے۔ تے اے لڳے پئن ساݙے وصل، سیالے کوں وصل لائے سے، بھئی اے ݙکھ کامیاب کرو، بھئی سیالے دے وصل تھیندے نہیں تھیندے۔ تے انہاں کوں ہݨ پاݨی شاݨی لایا سے۔ تے باقی اے چیک کرو، کجھ اول شول نہیں سٹا سے۔ اے پئے ساݙے ٹربائن، مطلب نہر دا پاݨی وی ہے، لیکن جیلے بندش شندش یا کوئی مسئلہ زیادہ تھی ویندے، پاݨی گھٹ ہووے تاں اساں ٹربائن چلا گھنے۔ پرلے سائیڈ تے مشین پئی ہے پیٹر، ایں سائیڈ تے پٹا لینے، اتھاں بالکل ایندے تے پٹا لڳدا ہے، اتھاں ایندے تے بالکل اساں پٹا لینے تے وت اینکوں اساں چلا ݙینے۔ اے ساݙا کتا جیڑھا شوق توں اساں رکھی پئے۔ بالکل ہی پیراں چ آ ویندے، تلے ساہ ویندا اوکا بالکل۔ اے تساں ݙیہدے پئے ہو بالکل ہی۔ چل، چل ونڄ، چل، چل۔ تے دوستو، اساں ہک ڳالھ نوٹ کیتی اساں کہ بھئی انسان نالوں انہاں دی وفا زیادہ ہوندی ہے۔ انسان واتی کہیں ٹائم تے کہیں ویلے وی بندے نال دھوکا کر ویندے، لیکن انہاں کول اتنی کوشش تھیندی ہے، اے بندے دے نال نال رہندے۔ زیادہ تر تقریباً اے انہاں خواہش ہوندی بھئی ساݙے مالک یا ساݙے سائیں کوں کوئی تکلیف نہ آوے تے تقریباً نال نال رہندے۔ ہݨ میں راتی نہر کوں، نہر دا پاݨی ہوندا راتی، تے میں تقریباً ساری رات جاڳݨا پوندا ہے، کیونکہ نہر دا پاݨی کہیں ٹائم زیادہ تھی ویندا، کہیں ٹائم تھوڑا تھی ویندا ہے۔ تاں میں جیڑھے ٹائم we اٹھی کے تے پاݨی آلی سائیڈ تے آنا تے میݙے نال آ ویندے۔ تے ایویں تے میں جیڑھے ٹائم توں واپس نہ ویندے، میݙے نال ودا ودا ہی رہندے۔ تے باقی تہاکوں ایں سائیڈ دا ماحول ݙکھینے، تھوڑا سین تہاکوں ݙکھینے۔ اے ساری گندم دی فصل تیار ہے۔ ایں سائیڈ تے ساری، ایں سائیڈ تے ساری، ایں سائیڈ تے وی۔ تے اے کماند کھڑے۔ تے ایں سائیڈ تے سارے وصل شصل لڳے پئے، ایں سائیڈ تے وی کماند کھڑے۔ تے اے کتنا خوبصورت سین ہے۔ باقی اے ایں سائیڈ تے کھڑا سامݨے سورج، اے کتنا پیارا سین ہے انشاءاللہ۔ تے اگر ساݙی، اساں اتھیں ویڈیو تک کرینے اینڈ، اگر ساݙے چینل، اساں اتھیں ویڈیو تک کرینے اینڈ، اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو تے کمنٹ لازمی کریسو ساݙی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے۔ تے تب تک کے اللہ حافظ، ملدے ہیں اڳلی ویڈیو چ انشاءاللہ۔ اپݨی دعائیں تہاکوں یاد رکھائے۔